اچھا، شہر تک ݙسا نا تاں اونویں اساں ونڄݨ نہیں سڳدے۔ اچھا بھائی جان، ڳالھ میں تاں ݙسا نا، مارا ہے نہ کٹایا نہ کجھ۔ قسم خدا دی تیکوں اساں مار کٹ ونڄوں، اے ݙے کے ویور ثبوت، کیمرہ ثبوت چلدا پئے۔ میری وائف دی چچی جان۔ اوندی ڈیتھ تھی ڳئی، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس جگہ عطا فرماوے۔ سامݨے والی جیڑھی دکان ہے نا، ایں دکان دے وچ نا ہک ٻیٹھے دی کتا۔ کتے دی نا ڳچی دا کوئی مسئلہ ہے پیا، اوندی ڳچی دے وچ نا مطلب ہے کہ کوئی رسی مالکاں نے گھتی ہے جنہاں دا ہئی نا۔ او رسی انہاں نے ولا کڈھی نہیں، او کتے دی ڳچی دے اندر پھس ڳئی اور انہیں رسی نے اوندی ڳچی کٹ ݙتی ہے۔ میں آہدا کتے کوں نپݨاں، نپݨ توں بعد نا اوندی ڳچی اچوں نا او رسی جیڑھی ہے نا کٹاں۔ ہݨ میں کلہا بندہ ہمی پیا، کوئی مطلب ٹیم ممبر بندہ کونی تھا کھڑا تھیا، میں کہیں نال کہیں the help گھناں، میں کتے کلہے کوں نپاں، میں آپ ٹینشن اچ آ پیا۔ یار ہک منٹ، میں پہلے ݙیکھ گھناں کہ اندر ٻیٹھا ہے یا کائنا۔ ٻیٹھے، کھڑ کھڑ کھڑ۔ شٹر صاف کر۔ اے شٹر آف تھی ڳیا نا۔ شراز، لالو، اے تیݙی دکان دے وچ اساں کتا ہے تے اوکوں کڈھے نا ساݙے آئیاں تک، ٹھیک ہے؟ شٹر کہیں کوں چاوݨ نہ ݙیویں، بلکہ توں میکوں چابی ݙے نا ایں شٹر دی۔ یعنی کوئی نہ کوئی یار اوندا کتے دا علاج کرو، کتے تے میکوں بڑا ککا آندا ودے۔ او یار تھاکوں میں کتا جیلے ݙکھایا نا صاحب ٹینشن وچ پئے ویسو۔ اے اورے آویں، اے دروازہ کھول، چابی میکوں ݙے۔ لالو میں اندروں چھوہر چا کے آندا پیا، ایندا جیڑھا نا علاج کرانے ہیں۔ اے ثواب ہی تھیسی ساریاں کوں، ٹھیک ہے؟ اوکے، چابی میں اول کہ چابی کہیں کھولݨ نہ ݙیویں۔ اے کیا؟ چابی تک میں ݙے ݙتی ہے۔ اگر اپݨی ٹوٹلی ٹیم ممبر سارے نا، ٹیم ممبر سارے کنے کتے دا علاج کرانے ہیں۔ اے نا کل ہی آیا نا میرے گھر۔ تے اندر اتنی بدبو ہئی پئی اور اوندی ڳچی دے اندروں کیڑے آن پئے، میں آہدا میں ݙیکھ کے میری برداشت نہیں تھیا۔ جیڑھے کتے کوں درد تھیندا ودا سی، میں آہدا او شودے دا کیا حال ہوسی پیا۔ ڳچی فل کٹ چکی ہے نا، رسی جیویں جیویں ہئی پئی نا، او ہر پاسوں پیراشوٹ دی رسی، تاں انہاں رسی نے ڳچی کٹ ݙتی ہے۔ ویلا منڈا ودے پیا اپݨی بھولݨی دے کنے۔ ویلا منڈا یار، ہک تھوڑی جی ہیلپ چاہیدی ہے تیری۔ سݨائی؟ ویلا منڈا آلی بھولݨی دے نال لڳا پئے۔ اے بھولݨی مرنا گھڑیسی تیݙا۔ اوئے شاباشی، اوئے، اوئے، چک کپڑے پاڑ سٹیسی تیݙے۔ صحیح طریقے نال۔ اوئے، اوئے، صبر کر، اوئے، اوئے، صبر کر۔ صبر کر۔ یار، صبر کر، توں بھولݨی نال بھولو نہ تھی کر، ڳالھ سݨ۔ یار، کاڑو کو پیار غصہ ہے۔ ڳالھ کو توں، ہک بندے، ہک کتے دی شودے دی جان ویندی پئی ہے، تے تیکوں بھولݨی دی پئے ڳئی ہے، تاں حالی ٹھیک ٻیٹھی ہے تئی۔ ہاں، ݙس۔ کتا جیڑھا انہاں سارے گھر ہے، بلکہ تیں ݙٹھا، اوندی مکمل ڳچی ختم تھی چکی ہے۔ او کتا مطلب مرݨ والا ہئی وے۔ تے میکوں ٹیم دے وچوں کہیں the number ملا ݙے، جلدی جلدی میں ٹیم اپڑے، میں کتے کوں ڈھک آیا اوندے وچ دکان دے اندر۔ میں تاں اوکوں نپڑ کے تے اوندا علاج کیتا ونڄے۔ تے کتنی دیر تائیں آسیں؟ توں ایویں جلدی کریں جو میں کتے کوں ڈھکی پیاں دکان دے وچ۔ اور ہک بزرگ ویندا پئے، بزرگ پچھاݨو، بزرگ کون ہے پیا؟ اے بزرگ وے ݙاݙا احمدو، ٹھیک ہے، اپݨے وقت دا بادشاہ پیا۔ ݙاݙا کیا حال ہے ݙاݙو؟ اپݨے وقت جیڑھا ہے نا، ایندے کنے جیویں آہدے سی چڑی دا ٻچہ اڑدا جو آ نا، ݙاݙے احمدو کنے پچھ کے اڑدا۔ مقصد میری مثال سمجھا ہے، اے نہ ہووے جو ڳالھ کوں حقیقت گھن ونڄائے۔ تاں ہر بندہ وقت دا شاہ ہوندے، جیلے وقت گزر ونڄے نا، تاں بعد وچ پچھتاوے بچ ویندے رہندے۔ کہ اساں اقبال چنوٹی دے گھر توں ویندے پئے ہوں، اس چین ہے تے چا کے والا کتے تو کتے دی کھانا تے اوندا ہیلپ جیڑھی کرنی ہوئی تو بڑی کھیسا۔ او سائیں، میں بندہ ودا کلا نا، میں کتا وچوں اے نکلیا ویندا پیا، پر دکان وچ کہیں کتا ہی کڈھ چھوڑی۔ اے ودے ودے، ڳچی ݙٹھی وے۔ اے ودے ودے سامݨے، اگر اے نہ بھئی، تے ݙٹھے وے ڳچی بالکل ہی ختم تھی چکی ہے، ݙیکھو۔ لیکن کتا سامݨے کہیں کڈھ چھوڑے۔ ہݨ ایں کتے کوں میں کیویں نپݨاں تے کیویں؟ میں ہݨ دکان ڈھک کے او کہیں کڈھ چھوڑ۔ کمال ہے یار، میں دکانداراں دی، میں ہݨ کوں نپڑیساں کیویں، میکوں سمجھ نہیں آندی پئی۔ ایندے اندر ٻیٹھے تھیا کتا، اے ٻیٹھے تھیا۔ اے کھڑ ونڄ، اے کھڑ ونڄ، کھڑ ونڄ۔ اورے، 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 اورے۔ ایندے ڳل اچ رسی کڈھو، اے سامݨے والی۔ ارے او، نپڑو، نپڑو۔ اے، او نہ ݙکھا، کاٹھی نہ ݙکھا، ویسے نپڑ گھنو۔ نپڑ گھنو ویسے۔ اے نپڑو۔ اے، اے، اݙو ویندی، اے، اݙو۔ نپڑو۔ بو آندی ہے، کوئی ڳالھ نہیں، گزارا کرو۔ اے، انج نہ۔ اوئے۔ پکڑو، پکڑو اگر نہ۔ اے اوئے، اڳے نہ ونڄے ݙے۔ او تیری او۔ نپڑو۔ اوئے، ݙراؤ تاں نہ، بھڑا نپڑو۔ اوئے، انج پٹ گھنسی۔ ویور، اے تاں حال ہی وے سارے، کوئی مکمل ٹیم ہووے تاں ولا شاید نپیچ ونڄے۔ ویندا ارے ہی نہیں پیا۔ اے کیندی؟ اے جو، اے جیندی ہے، کیندی؟ نہیں ہے۔ اچھا، خالی دی انہاں دی ہے۔ تہاݙی ہے؟ اے گلال نپڑ کے نہیں دی، سمیل بڑی گندی آندی ہے، اے کوئی شک نہیں دی، الٹی آوݨ پئے ویندی ہے، جس ٹائم نزدیک ونڄے نا۔ او، اے کوں نپڑواؤ ہاں۔ آؤ، آؤ، سارے جلو، اے تساں نہیں نال نپڑنا ہے، نپڑ کے جلدی جلدی۔ اے پیار نال ہے کیندی، ہے کیندی، مالک کون ہے؟ مالک۔ توں ہے؟ ہیں مریر؟ تیری ڳالھ سݨدی ہوسی۔ پیار نال اوکوں ٻلہا کے تے وچوں جلدی جلدی کڈھ کے رسی، ٹھیک ہے؟ ساری ٹیم جیڑھی ہے میرے پچھوں پچھوں ہے پئی اور ایں سامݨے والی ٹٻے توں ڳولݨ ویندے پئے، اتھاں ونڄ کے ٻہہ ڳئی ہے کہیں جگہ تے اتے۔ کیڑھی جگہ تے ٻیٹھی ہے؟ گھر کائنی ٻیٹھی، اندر ہی ڳئی ٻیٹھی ہے۔ ٻالاں کوں نال کیتے کیونکہ وݙے جیڑھے نا کوئی وی دلیری نہ کریندے پئے۔ جان جا ایں اچ، جا اوں اچ۔ کیا، کیا؟ میں ݙٹھی ایݙو ہے، جا ایݙو این ڳئی ہوسی یا ایݙو این۔ اچھا، ڄلو، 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 جیݙے ڳئی ہے کو نپڑو۔ ڄل کے چھری تاں اپݨے کول رکھیو۔ اور کوشش کریندے ودے پکڑݨ دی، کجھ عوام اونڄ ویندی پئی ہے، کجھ ایݙو ودے ہیں۔ ڈھولے خان آ ونڄے، کوئی نیکی دا کم ہی کر کیتا کرو، اللہ دے بندے سو چنڳے بھلے صحت مند ہیوے پئے۔ میں کلہا بھڄدا ودا سویر دے، چلو شکر ہے ہݨ عوام رلدی آندی میرے نال۔ میں کہیا ہولے ہولے رل ویسی ساݙے نال کوئی۔ ہاں ہاں، نہ نہ، انشاءاللہ۔ ہݨ ݙس۔ اݙے۔ اساں ایݙے ڳولݨ ویندے پئے، اݙے اݙے ہی ڄلو۔ کتھاں؟ ہاں، او سامݨے ودی ویندے، کھڑو کھڑو۔ او ہے، او ہے۔ اے او ہے۔ نہیں نہیں، اون٘دے ݙبے چھوٹے چھوٹے چینی ہو۔ اے ہاں ہاں، اے بھئی، اے بھئی، میں سمجھے او کتی ہے بھئی۔ ایݙی، اچھا، جے شام کوں آوݨے، آوے نا، لازمی تاں میکوں سݙݨے۔ مطلب ہے کہ اون٘دی یا ڳچی ہے جو رسی کٹا ہے چا، ٹھیک ہے، یا میکوں سݙݨے وے۔ ٹھیک ہے؟ اساں رسی کٹ کے سب ٻنھ کے تیکوں اتھوں سݙ کے اپݨے اتھے گھن۔ ہاں ہاں، اون٘دی مطلب ہے کوئی ٻنھ گھنا، نپڑ گھنا، اے وت میں اون٘دی رسی خود کٹوا گھنساں۔ تے ویور ہݨ میں ڄلدا، کیونکہ اگر اون٘دے پچھوں لڳے رہساں تاں او ݙر کے بھڄ ویسی۔ حالی اے مالکاں دے گھر آسی ولا اتھاں ولا اون٘دی شام کوں آ کریسوں۔ کل the debt ہے ویور، میں ولاگ بند کر ݙتا۔ اون٘دی ریزن میں تہاکوں اے ݙسائی، میں کہیا بھئی اساں سویرے کتے کوں نپڑیسوں، کتے کوں نپ کے تے کل میں تہاکوں اے ݙسایا کہ بھائی جان کتے کوں نپیسوں، آپاں کتے کوں نپ کے تے اون٘دی ڳچی جو ہے رسی آپاں کٹیسوں، لیکن اون٘دی اساں اون٘دے حالی نہیں ونڄ سڳے۔ اون٘دی ریزن اے ہے کہ اساں ویندے پئے ہوں بھائی دے سسرال، بھائی دے سسرال، بھائی دی میں سمجھ کے آکھ سڳدے ہو بھائی تیری ساس مائی دی چاچے جان ہے نا؟ میری وائف دی چچی جان۔ اون٘دی ڈیتھ تھی ڳئی، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس جگہ عطا فرماوے۔ ہݨ سویر سویر نہیں ویندے پئے، انہاں دے گھر توں انہاں دے ݙکھ شریک تھیوݨ ویندے پئے۔ تے باقی ڄل کے تے اتھائیں ولا ملدے ہیں۔ لا ویور، کتا ساݙے سامݨے آ ڳیا وے۔ اے کتا ہی اچھا، میکوں ایندی سمجھ نہیں لڳدی۔ ݙے، ݙے، ݙے۔ کتے کوں میں جیلے ڳولاں نا، قدرتی ڳالھ ہے، میرے آ کوں سامݨے ویندے وے۔ کتے دا ہی میں علاج کروانا وداں، جے اگر میرے ہتھے چڑھ ڳیا نا۔ فائنلی ویور، میں تھوڑا جیہا اوں ویلے ذرا دھاوݨا دھوݨا ریفریش تھیاں، تھیوݨ توں بعد ساݙا جیڑھا چور ہے، او آیا ٻیٹھا ہے۔ ول او یار، بزرگ اپݨی والدہ ہک تاں نال گھدی ودے۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ بس میں فی الحال ڄل کے تھوڑی صورت حال سر ݙسانا۔ جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ تساں کم چنڳا کوئی نہیں کیتا۔ بھائی جان، غلطی تھی ڳئی، میں تیرے جی جی، ݙساؤ۔ بھائی جان، غلطی تھی ڳئی، میں تہاݙی ویڈیو ݙیکھ آیا تے غریب بندہ، غلطی تھی ڳئی بس۔ میری ڳالھ سݨو، میں ویڈیو دے وچ اے آکھیا ہئی، ٹھیک ہے، کہ میں اڳلے دی شکل کائنا ݙکھیساں۔ تہاݙی بڑی مہربانی ہے یار۔ ٹھیک ہے، میں شکل۔ ٹھیک۔ لیکن اے کم چنڳا کائنی۔ غلطی تھی ڳئی بھائی جان۔ میری ڳالھ سݨو، میکوں معافیاں ہݨ توں منگیں پیرے ڈھاویں، او میں کونی، لیکن اے کہ ہک چیز تیکوں سمجھانا پیاں۔ جی۔ پہلے توں اچھا، اے تاں بعد وچ سینے ذرا اے کہاں ٻہہ ونڄ، کونی، معافی شافی بعد تھی ویسی۔ ذرا اے ݙس پئی تیں چاتا کیوں، میں شکل نہ ݙکھیساں۔ وعدہ تھی ڳیا، تیری شکل ݙکھا ونڄاں، میری ویڈیو شکل ہووے پئی۔ جو چور دی سزا او میݙی ہوسی پئی۔ یار غلطی تھی ڳئی بس۔ ٹھیک، او ڳالھ کوئی مسئلہ کائنی۔ میں تاں کوئی کہ اگر میں تیری شکل ݙکھا ݙتی، جو سزا چور دی، او سزا میݙی۔ یار بھل ڳیا بس۔ او کوئی مسئلہ نہیں۔ اچھا، توں اے ݙس تیرا ذہن کیویں بݨی اتھوں موبائل چوری کرݨ دے اتے؟ بس یار، میرے شیطان حاوی تھی ڳئے بس۔ شیطان، ہݨ شیطان دا میرے تے حاوی تھی ویندا، میں شیطان میکوں آہدے بھئی میں اتھوں ایندے کنے پیسے کھس گھناں، میں کھس گھنساں۔ بس یار، نفس شیطان ہے، کتا ہے کہ مہنگائی دا دور ہے، بس لالچ پے ڳئی، چلو کجھ بݨ ویسی۔ ویور ذرا بیان سݨدے ٻیٹھے ہو۔ مہربانی یار ملک بس۔ اے میں ویڈیو دے وچ اے شو کیتی ہے، میں تاں کون ویوراں کوں دیاں کوں سمجھائی ونڄاں کہ میں میرے کنے واپسی موبائل لیوݨ آ ڳیا تاں ٹھیک ہے، میں اوندی شکل ہی کائنا ݙکھیساں اور باقاعدہ باعزت جیڑھا ہے اوکوں گھر توں بھیج چھوڑساں۔ ہݨ اے اپݨی چٹے سر والی والدہ کوں نال گھن کے آیا ٻیٹھا وے، ٹھیک ہے، او سویر دا ساݙے کنے اتھاں منتاں ترلے رووݨ پٹݨ ہوئے کہ جی میرے پتر کوں تھاݨے ݙیو، فلانا کرو، ڈھینگ، او موبائل چاتی ودے۔ جی جی، مہربانی ملک صاحب۔ موبائل چاتی ودے؟ جی جی جی۔ موبائل میں گھن گھدا اپݨا۔ موبائل ݙکھا۔ موبائل تاں ایویں کیوں گھن گھدا یار؟ پہلے چیک کریندا ہوندے، ویڈیو دے وچ کوئی چیز ہوندی ہے، ڳالھ کسا ہوندے۔ ایہو موبائل آ پیا۔ جی۔ اے جیلے موبائل چاتا تیں ول بند کیویں کر گھدے، تیں کن سم کیویں آئی پئی؟ بس ملک صاحب بند کر گھدے، ایہو۔ بند، حالی بند ہے پیا، چارجنگ کر گھدے۔ جی جی۔ کوئی چیز کائنی سے، چارجنگ کائنی کسے۔ حالی چارجنگ، حالی وی اور بند ہی وے پیا، اے ݙیکھو، اے میں بٹن دبیندا۔ سوری ملک صاحب، سوری، بس غلطی تھی۔ نہ نہ، او کوئی مسئلہ نہیں، میں تاں کوئی جیڑھی ڳالھ کیتی، او انہاں ڳالھ تے میں پابند ہوساں۔ تیری والدہ نے ساݙے کوں معافی منگ گھدی ہے، ٹھیک ہے، میکوں کوئی ٹینشن کائنی، وی اور ایندی چٹے سر نال او ساݙے کنے معافی منگݨ آئی ٻیٹھی ہے، ٹھیک ہے۔ اچھا، باقاعدہ ہݨ تک میں ݙساواں، میں جیویں تیکوں ملیاں، ٹھیک ہے، پل دے اتے آندے پئے سے۔ جی بالکل۔ پل دے تے توں اپݨی ویڈیو بݨانا آنا۔ جی جی بالکل۔ اچھا، اے ویڈیو والا کیا بہانہ آ پیا؟ مطلب، اے چوری کرݨ دا بہانہ آ پیا؟ جی بس بس، غلطی تھی۔ ایویں ہے نا؟ جی جی۔ ہیں؟ جی جی۔ میں تاں کوئی ایندا طریقہ کار ݙساواں۔ میں آندا پیاں، میں کہی اے توں تے میں آسے نا۔ بالکل۔ کہی اے تے میں چاتی ودے آسے، ٹھیک ہے، اے اڳوں ساکوں ملدا پیا۔ السلام علیکم، وعلیکم السلام، اے کہ بھیا میں تہاݙے نال ویڈیو بݨاوݨی۔ اچھا، میں کہ ویڈیو بݨا۔ اچھا، میں نال ویڈیو تیں نال اتھائیں بݨوائی ہے؟ جی ملک صاحب، بالکل۔ بݨوائی آ وی؟ جی جی۔ اچھا، اوں توں بعد میں آکھیا بھئی ویڈیو جیڑھی تیری بݨ ڳئی ہے، تیں والا کیا آکھیا، میں تیرے گھر وینا۔ ایویں آکھیا؟ جی بالکل، میں معذرت کرنا۔ نہ نہ، تیں آکھیا ایویں اپݨے الفاظ دا۔ جی جی جی۔ تیں کیا آکھیا؟ میں کہ تیرے گھر چلاں۔ تو گھر ونڄ کے تیں کہ تھامے لوندا رہوݨا۔ جی جی۔ ایویں آکھیا وی؟ اچھا، ایکوں یار اتھاں میں ویڈیو بݨائی ہے، تاں میں ایکوں کہ چاہ پاݨی پلانا، تاں صلاح ماریاں۔ جی بالکل۔ ٹھیک ہے۔ تیں کیا آکھیا؟ تیں کہ میں گھر ونڄ پیساں میں۔ تیں کہ گھر ونڄ۔ ایاں کہ میں گھر ونڄ پیساں، ٹھیک ہے۔ اچا ڈر نہ۔ اچا ول یار، نہ، نہ، غلط، بدتمیز نہیں کرنی، کیونکہ ایندی والدہ دی کنے تھی ڳیا تاں ول والدہ دا جیڑھا ہوندا نا، والدہ ایندی بیک، او وی سامݨے بیٹھی ہے، ٹھیک ہے۔ تاں ہک منٹ، ایندی جیلے والدہ ساݙی کنے آ ڳئی، ساݙی کنے کوئی نہیں، اساں موبائل ہی نہیں کنے گھنݨا، اساں او گھن گھدا، ٹھیک ہے۔ وت اوں توں بعد جیلے اتھاں جیلے آیا نا، ٹھیک ہے، ایندے کنے ولا اڳاں وی اونی سٹوری توں آپ ݙسا، بھئی اتھاں تیرا موبائل کوں ݙیکھ کے کیویں ذہن بݨے، کیویں مائنڈ بݨے۔ بس ملک صاحب، ڳالھ ہے کہ میں ݙٹھا ہے، میں آکھیا چلو کجھ بݨ ویسی۔ اچھا۔ تے مہنگائی دا دور ہے۔ میں اتھاں آیا نا جس ٹائم۔ ٹھیک، ٹھیک ہے۔ ٹھیک ہے، تیرا کیمرہ، تیری شکل کائنی آندی، قسم خدا تیری شکل ہے، ہتھ میں۔ تہاݙے جیڑھے اتھے مستری کم کریندے پئے ہن، انہاں میکوں بوتل پلائی ہے۔ ٹھیک ہے۔ تے بوتل جیلے پلائی، میں آکھیا بس بندہ کوئی کائنی، ول کم میں۔ ملک صاحب، ڳالھ ہے کہ میں آکھیا بھئی چلو کوئی کائنی، تے بوتل انہاں پلائی تے بس میں آکھیا چلو چا کے دیں بس۔ اچھا ویور، اے حال وال سݨدے بیٹھے وے، ٹھیک ہے۔ اور جیویں میں تہاکوں بندہ ہئی پیا، تیرا شکل نہ ݙکھیساں۔ ڳیا کیڑھی شے تے؟ تیری کنے سواری ہے یا کائنا؟ بس پیدل آویں۔ تے توں اتھوں چوک تے کیویں چڑھ ڳئے؟ میں مطلب ہے تیکوں اتھاں مل کے ڳیا، 2 منٹاں دے وچ توں چوک تے کیویں چڑھ ڳئے؟ نہیں، اتھوں والا ڳیاں کو سواری مل ڳئی موٹر سائیکل۔ اچھا، توں تیکوں سواری تے چڑھدا تے اپݨے نکل ڳیا۔ ویندا پیا کوئی بندہ۔ تے تیرا شہر کیڑھا ہے؟ فیصل آباد، فیصل آباد۔ تے فیصل آباد، توں راتی فیصل آباد دا کائنی وری آ؟ صاحب تیرے میری کنے ݙوجھی دیہاڑ جو ویڈیو ݙیکھ کے وی اور اتھاں آ کے فیصل آباد وی اور کائنی رہندا پیا کاشی۔ بھائی، اتھاں ہی میں راہ پینا، جتھے شام تھی آنی راہ۔ نہ، مطلب اے توں وت ݙٹھے، وت کوڑ مریندا پئے، کوڑ دے وی میں تیکوں اٹھݨ کائنی ݙیوݨ۔ شہر اپݨا ݙس، شہر تیرا کیڑھا ہے؟ ݙس۔ ملتان ہے کیڑھا ہے؟ شہر میرا، میں تک فیصل آباد ݙسا کھڑا تھا۔ اے شہر نہیں ݙسا۔ وت کوڑ ماری بڑا چاہ منگ لے۔ میں سمجھ نہیں سکدا۔ اچھا بھائی جان، ڳالھ میں تاں ݙسیا نا، میں کسے کوں مارا ہے نہ کٹایا نہ کجھ۔ قسم خدا دی تیکوں اساں مار کٹ ونڄوں، اے ݙے کے ویور ثبوت، کیمرہ ثبوت چلدا پئے۔ تیکوں ہتھ لا ونڄوں۔ شہر میرا رنگ پور ہے۔ شہر رنگ پور۔ جی۔ مطلب توں اتھوں رنگ پور ویندی ہے۔ جی، جی۔ اچھا، اتھوں مطلب کہیں گݙی تے چڑھیا ہویا یا تھیوݨا باقاعدہ اساں جیڑھے اساں اپݨے الفاظ کیتے ہن نا، ٹھیک ہے، اساں آکھیا بھئی ایکوں باعزت انہاں کوں اساں کجھ وی نہ آکھسوں، ٹھیک ہے، لیکن ایندی سزا تاں ڈھیر ساری بݨدی۔ اچھا، تیرا کوئی چیز گھٹ کم تاں کائنی کیمرے دے وچ؟ تے توں کو آن کر بھالا چیک کر نہ چلا کے۔ تے او تاں ہݨ ساکوں ہی پتہ، توں چیک کر بھلا، انہاں کل کو مسئلہ ہویا تاں میں انہاں کوں ونڄݨ ݙیوݨ والا کون آوسی۔ آن کر۔ آن تھی نہیں رہی۔ آن صحیح ہے۔ ہاں، چاچے میرے تیکوں کھاݨا کھوائے؟ جی بالکل ملک صاحب۔ کھوائے؟ جی ملک صاحب۔ چاچے کنے بیٹھ رہ ڳئے، کتنا گھنٹہ ݙیڈھ بیٹھ رہ ڳئے؟ جی ملک صاحب۔ اساں ایکوں جیویں آکھیا اساں کہ باعزت کھاݨا ہی کھویسوں اور باقاعدہ ویڈیو دے وچ تیرا شکل ہی شو کونا کریسوں۔ جی ملک صاحب۔ ہݨ ناں ہی اپݨا ݙس چھوڑے تاں زیادہ چس آئی۔ میرا منور خان ہے۔ منور خان؟ جی جی۔ قوم کیڑھی ہے تیری؟ میری پنجابی ہے۔ پنجابی ہے؟ اوکے ہے پیا۔ اوکے تے۔ اوکے، تسلی ہے۔ ویسے یہ گھٹ۔ والدہ کوں چا، ٹھیک ہے۔ موٹر سائیکل تے توں ویسیں، میں بیک the سین گھنساں۔ ٹھیک ہے۔ تیری والدہ کوں ݙکھا چھوڑاں کیمرے دے وچ؟ نہ ݙکھاواں؟ نہ، بس مہربانی کرو۔ نہ ݙکھاواں؟ نہ، بس مہربانی۔ چلو، کوئی مسئلہ جو ہو گیا بس۔ اٹھ۔ بس جو تھی ڳیا ہے، اڄ توں بعد ہک میں نال پہلے ہک دفعہ ہک وعدہ کر چا۔ سدھے پاسے منہ کیتی بیٹھے۔ انشاءاللہ، اے کم نہیں۔ ٹھیک ہے، میں سدھے پاسے منہ کرݨ پیا۔ ٹھیک ہے۔ ویور، ڳالھ ہے کہ جیڑھے بندے تساں ݙیہدے پئے وے، اے غلط کم دا غلط نتیجہ ہے، دنیا دے وچ ݙیوݨا پوندا ہے۔ اڄ تیری کیا عزت بچی جس ٹائم توں ساݙی کنے اتھاں آیا بیٹھا ہے، مطلب ہے کہ معافی کرویندا بیٹھا ہے، وݙیری کوئی چٹے سر نال چا کے اپݨے کوئی عزت بچی؟ جی بالکل، بالکل۔ کائنی بچی؟ میں ملک صاحب زندگی نہ کریساں اے کم۔ اڄ توں بعد وعدہ کر۔ میں زندگی مسلمان والا وعدہ۔ جی بالکل ملک صاحب۔ وعدہ کر۔ السلام علیکم۔ اے ٹھیک ہے، اے وعدہ تھی ڳیا۔ مسلمان والا، اگر تیری چوری تیں کیتی، تے کیا سزا ہوسی؟ اڄ توں بعد کیا سزا ہوسی؟ بس معافی ملے، بس نہیں کرنی، کرنی جو نہیں۔ نہ کریسیں؟ جی۔ چلو وعدہ ٹھیک ہے۔ جیویں آکھیا سے باعزت ایکوں اساں بھیجیندے پئے ہیں، کوئی ایکوں ہتھ کائنی لیندے، اپݨی والدہ گھن کے تے ونڄ سڳدے۔ ٹھیک تھی ڳیا؟ بھائی، کشے آکھیا تاں کائنی سے؟ جی، ملک صاحب۔ کشے کائنی سے آکھیا؟ ٹھیک ہے، اللہ۔ شام the time ہے پیا ویور، تے اوکوں بھیج چھوڑا اساں۔ باقی جیڑھے اساں الفاظ کیتے ہن، بے شک تساں اگر ویڈیو ݙیکھݨا چاہو تاں میں اینڈ سکرین تے لینا پیاں، سو ݙیکھ سڳدے ہو۔ ہاں، انہاں الفاظاں دے وچ میں کوئی اوندی عزت اچھالی یا کوئی ماریا کٹیا، او وی تیرے میں سامݨے اوکوں بھیج چھوڑے۔ باقاعدہ اوں جوان دا موبائل اوکوں مل ڳئے، ٹھیک ہے، ساکوں کون ہے، کیونکہ اساں جیڑھے الفاظ کیتے یار آہدے نی، سویر دا بھلیا شام کوں گھر آوے تاں کوئی بھلیا نہیں آہدے، کوئی سیاݨا آہدے۔ تاں باقی کاشوان ٹھیک تھی ڳیا، تیری کوئی چیز ڳلی تاں کائنی؟ اوکے، ٹھیک ہے، تے باقی ولاگ دی تھیں کرن پہ اینڈ، امید کرن تاں کوئی اس طرح ولاگ چنڳا لڳا ہوسی، تے ولاگ چنڳا لڳے ساݙے چینل کوں سبسکرائب کرݨا بالکل نہیں بھولݨا۔ تب تک کے لیے اللہ حافظ۔ کافی زیادہ ویوراں کوں ویڈیو دی سمجھ نہ آندی پئی سی، کیونکہ ادھے ویور میری ادھی ویڈیو ݙیہدے ہوندن تے ادھے سکپ کر ویندن۔ تے ول تہاکوں اینڈ سکرین تے میں ویڈیو لینا پیاں، جیڑھی میری مین چوری تھئی۔ اے تاں واپسی چور، مطلب میں کہݨ واپسی آ ڳیا، اپݨا چور نپڑ ڳیا۔ تاں مین چوری والی جیڑھی ویڈیو اینڈ سکرین تے لینا پیاں، ول او ݙیکھو تہاکوں ول سٹوری دی سمجھ لڳ ویسی۔